شهادت ثالثه در اذان و در اقامه و تشهد واجب است. و در تشهد نماز هم خواندن جایز است؟ در تشهد نماز خواندن جایز است؟ بله، واجب از اوجب واجبات شهادت ثالثه، هم در نماز هم در تشهد. بله، و قبلا بوده در نماز ائمه ما. لا اله الا الله وحده لا شریک له و اشهد ان محمدا عبده و رسوله و اشهد ان علیا امیر المؤمنین ولی الله و اشهد ان فاطمه الزهرا سیدة النساء العالمین و ابناء الائمه المعصومین حقا حجج الله. اللهم صل علی محمد و آل محمد و عجل الحمد لله اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله واشهد ان عليا وفاطمه واولادهم المعصومين حجج الله. اللهم صل على محمد وعلى محمد. الحمد لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وأشهد أن عليا أمير المؤمنين حجة الله. اللهم صل على محمد وآل محمد. السلام عليك أيها النبي رحمة الله وبركاته.